پەتەك مۈشۈك، ئاق ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. ئاپتورى: ئېرىك لىتۋىن، سەنئەت: جېيمىس دىن. بىر كۈنى پەتەك مۈشۈك يېڭى ئالغان ئاق ئاياقلىرىنى كىيىپ، سەيلە قىلغىلى سىرتقا چىقىپتۇ. پەتەك مۈشۈك ئاق ئاياقلىرىنى شۇنچىلىك ياخشى كۆرىدىكەنكىن، خۇشاللىقتىن ناخشا ئېيتىشقا باشلاپتۇ. ئاق ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن، ئاق ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. ۋايجان، پەتەك مۈشۈك، نېمىلەرنىڭ ئارىسىغا كىرىپ قالدىڭ سەن؟ بۆلجۈرگەنلەرنىڭ. پەتەك مۈشۈكنىڭ ئايىقى قانداق رەڭگە ئۆزگىرىپ قالدى ئەمدى؟ قىزىل رەڭگە. پەتەك مۈشۈك يىغلىدىمۇ ئەمىسە؟ ياق، ئەلۋەتتە يىغلىمىدى. سەيلىسىگە ۋە ناخشا ئېيتىشقا داۋام قىلدى. ھەممە ئىش جايىدا. قىزىل ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن، قىزىل ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. ۋايجان، پەتەك مۈشۈك، نېمىلەرنىڭ ئارىسىغا كىرىپ قالدىڭ سەن؟ ئېيىق ئۈزۈمىنىڭ. پەتەك مۈشۈكنىڭ ئايىغى قانداق رەڭگە ئۆزگىرىپ قالدى ئەمدى؟ كۆك رەڭگە. پەتەك مۈشۈك يىغلىدىمۇ ئەمىسە؟ ياق، ئەلۋەتتە يىغلىمىدى. سەيلىسىگە ۋە ناخشا ئېيتىشقا داۋام قىلدى. مۇكەممەل. كۆك ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن، كۆك ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. ۋايجان، پەتەك مۈشۈك، نېمىلەرنىڭ ئارىسىغا كىرىپ قالدىڭ سەن؟ پاتقاقلارنىڭ. پەتەك مۈشۈكنىڭ ئايىغى قانداق رەڭگە ئۆزگىرىپ قالدى ئەمدى؟ قوڭۇر رەڭگە. پەتەك مۈشۈك يىغلىدىمۇ ئەمىسە؟ ياق، ئەلۋەتتە يىغلىمىدى. سەيلىسىگە ۋە ناخشا ئېيتىشقا داۋام قىلدى. قالتىس. قوڭۇر ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن، قوڭۇر ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. ۋايجان، پەتەك مۈشۈك بىرداق سۇنىڭ ئىچىگە كىرىپ قالدى. سىلەرچە نېمە ئىش يۈز بەرگەندۇ؟ پەتەك مۈشۈكنىڭ ئايىقىدىكى قوڭۇر، كۆك، قىزىل رەڭلەرنىڭ ھەممىسى ئۆچۈپ كەتتى ۋە قايتىدىن قايسى رەڭگە ئۆزگىرىپ قالدى؟ ئاق رەڭگە. لېكىن چىلىق-چىلىق ھۆل بولۇپ كەتتى. پەتەك مۈشۈك يىغلىدىمۇ ئەمىسە؟ ياق، ئەلۋەتتە يىغلىمىدى. سەيلىسىگە ۋە ناخشا ئېيتىشقا داۋام قىلدى. بەك قالتىس. ھۆل ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن، ھۆل ئايىقىمنى بەكمۇ سۆيىمەن. پەتەك مۈشۈكنىڭ ھېكايىسىدىن بىز نېمىنى چۈشىنىۋالدۇق؟ مەيلى بېشىمىزغا قانداقلا ئىش كەلسۇن، بىز يەنىلا كۆتۈرەڭگۈ ھالدا يولىمىزغا داۋام قىلىشىمىز كېرەك. چۈنكى ھايات تولىمۇ گۈزەل.